ذوالفقار انڈھڑ نے تنویر انڈھڑ کوں 5 کروڑ روپے اللہ دی رضا دے خاطر معاف کر ݙتن۔ جیویں تہاکوں تمام دوستیں کوں پتہ ہوسے کہ کجھ عرصہ پہلے بھونگ اسٹیٹ دے وچ سابق وفاقی وزیر اور سردار رئیس جہانگیر صاحب نے فیصلہ کیتا ہا بھئی ذوالفقار انڈھڑ کوں جیڑھا ہے تنویر انڈھڑ، نو افراد جیڑھے شہید تھیان انہیں دا 9 کروڑ روپے ادا کرݨ دا پابند ہوسے۔ او شرائط رکھے ڳئے ہن جو بھئی اگر ذوالفقار انڈھڑ والے قسم چا ویندن تاں ولا 9 کروڑ روپے تنویر انڈھڑ ݙیوݨ دا پابند ہوسے۔ اگر قسم نی چیندے ولا جیڑھا ہے 6 کروڑ روپے چھوڑے ویسن، 3 کروڑ روپے ݙیوݨ دا تنویر انڈھڑ جیڑھا ہے پابند ہوسے۔ اڄ جیڑھا ہے ذوالفقار انڈھڑ نے 5 کروڑ روپے معاف کر ݙتن۔ اوندے بعد جیڑھا ہے اہل علاقہ دے جیڑھے معززین ہن، ہنیں وی اتھائیں شرکت کر تے آخر دے وچ جیڑھا ہے دعا خیر کیتا ڳئے۔ ایندے نال تنویر انڈھڑ جیڑھا جمیل انڈھڑ ہا، او وی اتھائیں موجود ہن۔ علاقے دے جیڑھے معززین ہن، وݙیرے ہن، او وی تمام جیڑھا ہے ماہی چوک دے وچ موجود ہن۔ ذوالفقار انڈھڑ نے اے آکھیا جو بھئی جیڑھے بندے قتل تھی ڳئے ہن، او تاں شہید تھی ڳئے ہن، اساں ہݨ قسم تاں نہیں ݙے سڳدے۔ ایندے نال جیڑھا ہے اساں 5 کروڑ روپے جیڑھا ہے معاف کریندوں تنویر کوں۔ جی۔